Bismillah, salam ala Rasulillah, salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour et bienvenue dans un nouveau cours. Donc le cours d'aujourd'hui, c'est un cours qui a été déjà fait sur Facebook Live. On va télécharger tout déjà, on va directement sur YouTube. Donc هكذا راح تشوفوا نتوما le cours كما كان في le live. Donc ماهوش cours monologué كما العادة كما les cours passés, mais c'est un cours où il y a les interactions entre moi et mes élèves sur Facebook Live. Donc voilà, profitez. Également تقدر تجيب معك stylo, cahier des exercices ou bien une feuille وين تقدر دير ثاني les exercices وتتبع تقدر دير les pauses كيما على بالك كالعادة. Donc voilà et bon courage à vous tous. Je vous laisse مع le cours هذا. Donc شوفوا ترى هكذا إلا ça marche ou pas. Normalement ça marche hein. هكذا normalement ça marche. دوكا نورمال يمشي وي صافا دوكا يمشي صح صح. واش كنت نقول لي زارغيمون ما على باليش وين حبست انا في الهضره وين نحبس لكم. على كل حال والله ما شفيت وين نحبس لكم. دونك وي اليوم هذا ديجا سي اون كيستيون مادام قالك بوركوا سيتادير جوستيفي ايسيي دو م كونفانكر داكور مد لي حاجه مقنعه علاش صح لا بارتيسيباسيون هي الصح والله علاش لو غان هو الصح داكور. دونك نتوما الكل قلتو بلي وي سي فري لا بارتيسيباسيون هي صح و سو ني با فريمون اسونسيال دو غاني ما عليناش. مي كيفاش تخدم دو بون زارغيومون دي زارغيومون كونفانكون دي زارغيومون سوليد. كيفاش تخدم دي زارغيومون سوليد هذا هو الدرس تاعنا تاع اليوم. كيما كاينين لي بروسيدي اكسبليكاتيف اللي تشوفوا لهم تاع البروميير اني سكوندير اللي كنتو تقراوهم لا ديفينيسيون لا كاركتيريزاسيون ليتيمولوجي لا ديسكريبسيون لا كومباريزون. هكذاك ثاني باش تشرح لواحد اي واحد مثلا على مرض والله يا اخي تعرفه له تعطيه تشبهه له بكشما مرض واحد اخر تعطيه ليتيمولوجي الاصل تاع الكلمه منين جات باغ اكزومبل. المهم باه هو يفهم. هنا ثاني لي بروسيدي ارغيمونتاتيف تقدر لي زارغيمون تاعك كاينين واحد العمليات هكذا تخدم بهم دو بون زارغيمون باش الانترلوكوتور تاعك والله لو ليكتور يفهم داكور. عليها الدرس تاعنا تاع اليوم ان شاء الله هو لي بروسيدي ارغيمونتاتيف. حنا موالفين نخدموا هذا الدرس انا قريناه غيسامون. كي نقول غيسامون يعني معناتها قريناه في مارس. نورمالمون في الدروس الاخرين خلاص اللي قريناهم لي 4 ديرنيير لوسون اللي قريناهم منهم لي بروسيدي ارغيمونتاتيف. نورمالمون تكونوا شايفين عليه شوي صح. باش تخدم اي ارغيومون يكون شويه سوليد تحتاج لي بروسيدي ارغيمونتاتيف. ما بقاش نخدموا لي زارغيومون كيما اون بروميير اني و دوزيام اني وميم كيما في البيام تاع نخير دي زارغيومون برك في راسي يكونوا مليح ليا ونحطهم. نو كاينين دي بروسيدي كاينين عمليات يعاونوك صح. لا لو بروميير بروسيدي لا ديفينيسيون وتجي في بالك تا لا كيستيون مسيو كيفاش لا ديفينيسيون كيفاش لا ديفينيسيون نقدروا نخدموا بها في لي تكست ارغيمونتاتيف. لا ديفينيسيون خي تعريف والله. دونك كيف هي واش نديروا بها tout simplement. La définition permet de bien informer le lecteur interlocuteur, donner la crédibilité à nos propos. كي تعرف القارئ تاعك والله الانسان اللي راك تسمع فيه. ايماجيني باللي انت واحد ديجا هذا لو سوجي باك لا بارتيسيباسيون والله لو غان هي الصح. انت تقول له لا بارتيسيباسيون لو كان تزيد تعطيه تعريف تاع لو سبور في حد ذاته ولا تعطيه التعريف تاع لا بارتيسيباسيون في حد ذاتها دونك يقعد هو يسمع لك معناتها شغل على بالو تولي عندك مصداقيه. شغل كي تعرف له حاجه وتكون صحيحه على كل حال ماشي تعريف تاع دزان برك تعريف على الاقل مقنع دونك يحس باللي فريمون باللي بدا الحاجه اللي تقول فيها هي انتريسونت d'accord. Voilà. Donc la définition c'est un procédé explicatif en même temps c'est un procédé argumentatif. وعلاه واش تسمح هي بيان باش تعلم لو ليكتور هذاك بالك هو يغانم فيك حاجه مش فاهمها مره داكور. دوني لا كريديبيليتي ا نو بارول. ايماجيني واحد يجي يقارنك يجي يغانك في الفيروس تاع الكورونا فيروس داكور ما كانش منها ما ينتشرش في الهواء مجرد نظريه هو ما يعرفش ميم با شنو فيروس وكيف يخدموا هذو لي فيروس
وكيفاش يستنسخ لداخل مع لاغيان، مش فاهم شنو هو لو فيروس اغيان، مش فاهم والو. دونك سما لازم على الاقل تفهموا شويه. كي تفهموا شويه ديجا خدمت نص الخدمه، يبدا يتقنع. داكور فوالا. هذه لا ديفينيسيون، هذه لوبجي تاع لا ديفينيسيون. باغ اكزومبل واحد راه تقنعوا ديجا تابلي البارتيسيباسيون هي الصح، راح تقنعوا بسبور ولا او موا دير له اون بوتيت ديفينيسيون تاع لو سبور. باغ اكزومبل لو سبور سي اون اكتيفيتي فيزيك، حاجه باينه، تعريف باين باللي متفاهمين فيه. انديفيدوال او كوليكتيف، فردي ولا جماعي. صح الربح جينيرالمون دائما متعلق بالانا تاع الانسان، متعلق بالكبرياء تاع الانسان. ربحت ومنا دونك حاجه مليحه للنفس، تدخل بالك تقدر تجبد له تقول له شوف الربح متعلق بالانديفيدوال. داكور لو غان ا اون ريلاسيون سورتو افيك لو كوتي انديفيدوال. مي كونت اون اي collectivement, quand on est en équipe, en groupe, même si on perd, même حتى ونخسروا, on a eu du bon temps, قضينا وقت ممتع et ainsi de suite. Par exemple تبدا له بلا ديفينيسيون، وبعد تحكم الكلمه الاخرى في لا ديفينيسيون، ومنها تخرج لارغيومون تاعك. داكوغ تلقى هنا باللي لا ديفينيسيون نحات عليك غلبه. الحاجه الاولى باين باللي لو لوكيتور تاعك رايكون انتريسي، قلت له تالو سبور سي اون اكتيفيتي فيزيكيه، نشاط جسمي وعلى بالو. مي راك بديت تحط له شغل، بديت تفهم فيه. انديفيدوال وي صح، اي كوليكتيف ومادام كوليكتيف دونك نربحو ميم حتى ما نربحوش نورمال، رانا مع بعضنا، وتبدا تجيب له في لي زارغيمون تاعك. دونك لا ديفينيسيون راح تعاونك. صح ميم حتى تقول له لا بارتيسيباسيون في حد ذاتها سيتادير كيلكو شوز دو كوليكتيف انسي دو سويت، كيلكو شوز دو سوسيال، دو سوسيابيليتي انسي دو سويت. فوالا دونك لا ديفينيسيون هذا دان كوتي. D'un autre côté, deuxième procédé argumentatif, appel à l'autorité. اللي تشفاو عليه appel à l'autorité. Ça veut dire quoi appel à l'autorité؟ روح افو كومونتير، الناس اللي راهي شافيه عليه، الناس اللي ما شافيه عليه نورمال تقدر تترجم الكلمات اللي راهم مكتوبين، واش معناتها appel واش معناتها à l'autorité. داكوغ دونك اليزي، يعني نقولوا نعم منو غادي كي تبغى تخدم ان ارغيومون تقدر تبدا بون ديفينيسيون. داكوغ تقدر تبدا بلا ديفينيسيون، لارغيومون تاعك تسبق له لا ديفينيسيون. هذيك لو بروميير بروسيدي. لو دوزيام بروسيدي كيفاش تخدم ان بون ارغيومون، تقدر دير لابيل ا لوتوريتي. واش معناتها ابيل ا لوتوريتي؟ اليزي افو كومونتير. افو كومونتير ça veut dire quoi appel à l'autorité؟ سي باك واش معناتها ابل ا لوتوريتي؟ ابل وحدها اوتوريتي، تستخدم السلطة ولا هضرة نتاع حكيم ولا عالم في هضرته. وي تري بيان فوالا هي بالذات اوتوريتي معناتها في حد ذاتها السلطة. داكوغ اوتوريتي معناتها السلطة. كيفاه سلطة؟ كيفاه يعني سلطة؟ تقدر تهضر باسم حاجة اللي عندها فريمون قيمة. يعني واحد كي تسمع له هضرته شغل عنده سلطة عليك انت. باغ اكزومبل انت كي نبغاو نهضروا حنا على لو فيروس هذا، حنا ماناش دي سبيسياليست، واحد فينا ما هو سبيسياليست يا اخي صح. كي يقول لك دير الماسك، يقول لك لي ميدسان لي سبيسياليست يقول لك دير الماسك، اي با دير الماسك. داكوغ ما تسييش وي بالك تقول علاش ندير الماسك صح. كي يقول لك باغ اكزومبل دير لو جيل، هاك درت لو جيل عباك بلي نيطواي يديك، مي ما على بالكش كيفاه يخدم. علاش ما قالكش دير؟ ما على باليش انا دير شامبوان في يديك ولا دير عفسه، قالك دير لو جيل هذاك هيدرو الكوليك. دونك فوالا السلطه هي تو سامبلومون واحد يكون اكسبير، واحد يكون ارتيست، واحد يكون عنده فوالا يكون كونو دون ان دومين. سيتي لي بارول لي رياليزاسيون دي بيرسون كونو اكسبير ارتيست سافون. باغ اكزومبل يعني تستند الاقوال كما عندكم في الفلسفة. شفت في الفلسفة كما تقول وقد ذهب بعض الفلاسفة إلى، والله ويقول ديكارت إلى. علاش تستند pourquoi tu cites Descartes, pourquoi tu cites Aristote؟ علاش واش دير بهم هذوك؟ tout simplement pour renforcer tes arguments.
باش ترونفورسي لي زارغيمون تاعك داكوغ. هكذاك ثاني اون فرونسي باسكو رانا نكتبوا سي لا ريداكسيون داكوغ. قد ما يكون عندك معلومات قد ما تقدر تمد دو بون زارغيمون باسماء ناس مشهورين ناس معروفين ناس في الدومين. دونك وي بصحتك سيتي لي بارول تقدر تستشهد بالاقوال والله ماشي شرط حتى اقوال قادرين حتى انجازات تاع ناس دي بيرسون يكونوا كونو معروفين اي ريسبكتي بيان سور ريكونو مستعرفين بهم. باغ اكزومبل لي زيكسبير الخبراء في الميادين لي زارتيست لي سافون اي انسي دو suite. Voilà. Par exemple, le sport n'est pas une affaire de gain ou de perte. Sport ماهوش affaire تاع de gain ولا تاع la perte. Le sport est une école de persévérance. Comme le dit Michael Jordan. Donc انا واش راني نقول راني بديت بلاتيست تاعي لو سبور ماهوش affaire تاع gain ولا تاع perte. Le sport c'est une école de persévérance. مدرسة تاع تعليم المثابرة. D'accord. Voilà تاع يعني ما تيأش. Comme le dit Michael Jordan, donc ماهيش افير تاع ربح داكوغ فوالا ماهيش افير تاع ربح يعني البارتيسيباسيون في حد ذاتها راح تدي منها لا بيرسيفيرونس. Comme le dit Michael Jordan, واش يقول مايكل جوردان Je peux accepter l'échec, tout le monde peut échouer, mais je n'accepterai jamais de ne pas avoir essayé. قال لك مايكل جوردان واش يقول قال لك نقدر نقبل الفشل الناس الكل تفشل الناس الكل تقدر تفشل mais je n'accepterai jamais بصح ما ناكسبتيش جامي اني ما نسييش فوالا باسكو كي ما تسييش غلطه كبيره داكوغ فوالا. هذه مثلا الهضره تاع مايكل جوردان اللي تبين باللي فريمون ماشي شرط الربح هاو لي شاك هنا داكوغ يعني الخساره دونك الغلطه تغلط تفشل الفشل فوالا ماهوش هو الصح مي لو صح سي ديسيي داكوغ دو بارتيسيبي لاكسيون دو فير لاكسيون. هنا واش درت انا تو سامبلومون ابيل لوتوريتي. انا كي نهضر انا باسم مايكل جوردان هنا مايكل جوردان اللي ريكونيو سي محمد مايكل جوردان هو عنده ماركه تاع صباط باسمه الاير جوردان هذوك سينو ما تعرفهمش روح حوس عليهم نايك اير جوردان. هارب هذا افضل لاعب وقيل على مر التاريخ في الباسكت بول كيما محمد علي كلايف في لا بوكس دونك معروف صح مايكل جوردان ميم تاع حتى ما تعودش تتبع الباسكت تعرف تسمع به مايكل جوردان داكوغ فوالا صح. واش قلت لكم هزيت هضرتو جو بو اكسبتي ليشيك تو الموند بو تيشوي mais je n'accepterai jamais de ne pas avoir essayé. نقدر نقبل الفشل الناس الكل تقدر تفشل مي ما نقدرش نقبل اني ما نسييش باسكو هذيك الغلطه تاعي انا داكوغ صح. هنا هذا سي لابيل على لوتوريتي. قلنا عندنا دو بروسيدي ديجا هضرنا عليهم هضرنا على لابيل على لوتوريتي هضرنا على لا ديفينيسيون دونك راح نروحو لو تروازيام l'illustration d'accord. Illustration. Ça veut dire quoi? Illustration. Ça veut dire quoi? Illustration. تعرفوا illustration نورمالمون فات علينا من قبل صح. واش رانا نديرو هنا واش رانا نديرو جماعه الخير اللي ما كنتوش فاهمين قولوا لي هنا واش راني نقول لي زارغيمون لي زارغيمون كيفاش تخدم ان بون ارغيمون داكوغ. تقدر ترونفورسي بون ديفينيسيون دعمو بديفينيسيون تقدر دعمو بابيل لوتوريتي يعني بمقوله تاع واحد عنده سلطه واحد عنده خبره محترم كي يهضر الناس تسمعوا له داكوغ فوالا. وتقدر دير ليليستراسيون فوالا هي اعطاء الامثله داكوغ فوالا صح. التعداد نو هذيك لينوميراسيون امثله الصور والتمثيلات هي بالذات تري بيان هذيك هي بالذات عبد الرحيم illustration صح. donner des exemples afin de concrétiser votre point de vue انك tout simplement انك تمد ديكزامبل. كنت هنا قبل درتي قلتي pour éviter les troubles de la santé سي فري قلت لك كنت سيبي مدي دي زيكزامبل pour renforcer l'argument تاعك بالك l'argument تاعك يولي فابل داكوغ صح. Donnez des exemples afin de concrétiser votre point de vue. تمد des exemples باش concrétiser تجسد وجهة النظر تاعك لو point de vue تاعك صح. par exemple perdre نزيدو الار راني نسيتها voilà. Perdre un match de football peut également être bénéfique de plus d'une façon pour les joueurs. Cela peut, par exemple, leur permettre de trouver leurs points de faiblesse et les améliorer. هنا واش راك دير
مديت un exemple. Tu مديت l'argument تاعك perdre un match de football, déjà fait un exemple. Peut également être bénéfique. تقول باللي l'argument تاعك كي تخسر تكون مليحة عليك مفيدة في عدة بأكثر من طريقة بأكثر فوالا. بالنسبة للاعبين كيفاه تقول cela peut par exemple هذا يقدر par exemple يسمح لهم leur permettre de trouver leurs points de faiblesse et les améliorer tout simplement. D'accord. فوالا. هنا واش مديت انا مديت ان اكزومبل. واش تقدر دير باغ اكزومبل ومدي اكزومبل اللي تبغيه. تحب تمدي اكزومبل سو فورم دي مو فوالا هكذا مو فيرغول مو plusieurs exemples. Sinon un seul exemple sous forme d'une phrase nominale voilà ainsi de suite. Nominal la verbal كيما تحب simple ou composé كيما تبغيتها. D'accord. Donc عندنا 3 هضرنا على la définition هضرنا على l'appel à l'autorité يعني l'argument تاعك كيعود فيه استشهاد une citation وهضرنا على l'illustration. D'accord اللي هي إعطاء الأمثلة. Normalement c'est bon متفاهمين يا أخي صح. On passe à autre chose. هنا هذه مسموهاش illustration. هذا اسمه le contre exemple. Voilà اسمه le contre exemple. دوكا ماذا بكم تعطيوني la définition تاع le contre exemple. شكون ولا le contre argument. نقدروا نقولوا لو كونتر ارغيومون ماشي شرط يكون اكزومبل على بالك كونتر ارغيومون فوالا ها واش معناتها كونتر ارغيومون اعطاء امثله تقدر تكون فوتو احصائيات وي امثله وي فوتو وي احصائيات ما نورنا دوك بعد نهضروا على الاحصائيات تقدر تمد ان شيما وي سي فاي مخطط هكذا اون كورب هكذا تكون داله تبين مي الاحصائيات لي ستاتيستيك عندهم معنى واحد اخر لو كونتر ارغيومون لو كونتر ارغيومون تو سامبلومون هو الحجه المضاده داكوغ الحجه ونقيض الحجه داكوغ معناتها النقيض تاع الحجه هذيك في حد ذاتها واحد مدلك ان ارغيومون تحكم لارغيومون هذاك تلقى فيه ديفو وتقلبو كونتر روحو داكوغ trouver la faille le point de faiblesse dans l'argument adverse يعني في l'argument الكونترير تاعك ادفيرس معناتها هذا جاي من ادفيرسير المضاد ليك في l'argument اللي كونتر ليك تا باغ اكزومبل واحد يشتي لو فيسبوك باغ اكزومبل يمدلك بلي سي ان موين دو كومونيكي داكوغ سي ان موين دو كومونيكاسيون صح تقول له تا بلي سي اون راك تقول سي ان موين دو كومونيكاسيون مي سو ني با فريمون دو لا كومونيكاسيون فوالا. La communication nécessite de l'effort, de parler, alors que sur les messages, on parle avec un langage faible, un langage... voilà, ainsi de suite. Par exemple, la communication, ce n'est pas vraiment une vraie communication. Voilà, ainsi de suite. L'essentiel, c'est une faille. Une faille, je m'arrête une faille. Thagara. Voilà, trouver une faille, le point de faiblesse dans l'argument adverse. Par exemple, on dit qu'il faut être diplômé pour réussir sa vie financièrement. Alors que la plupart des milliardaires du monde ne le sont pas. قال لك يقول باللي لازم تكون diplômé pour réussir sa vie financièrement باش تنجح في حياتك ماليا. Alors que في حين أن la plupart des milliardaires du monde تاع العالم الكل ne le sont pas ماهمش diplômés. D'accord. Voilà. سي فري يقول لك كي تعود عندك ديبلومي عندك لي شونس باش تدي ان بولو باش تدي خدمه اللي يجيب لك بزاف دراهم داكوغ فوالا. واحد قاري 7 سنين كوم ان دكتور ان ميدسان ما يدخلش كيما واحد قاري 3 سنين ماشي كوم ان ليسونسيي وماشي ما يدخلش كيما واحد قرا تيرمينال بالك يخدم بشهريه قليله فوالا. هذا قال لاغيمون. يجي واحد يقول alors que la plupart des milliardaires du monde ne le sont pas même diplômés même pas. Les diplôme ça veut dire pas argent. Ou c'est vrai. C'est vrai. Le diplôme ça veut dire pas argent. D'accord. Voilà. L'argent le diplôme. Voilà, la plupart ou la preuve, c'est la plupart des riches du monde. La plupart des riches, Bill Gates de Microsoft par exemple. هذاك déjà c'est avec le riche تاع le riche اللي جامي كمل. توني روبينز هذاك ثاني تاع لا بسيكولوجي من اللي ريش الكبار خلاص جامي ما قراش ما كملش القرايه تاعو حبس في الثانوي ليسونسيال فوالا. هذه باغ اكزومبل l'argument le contre argument tout simplement انك تلقاو مانيش نقول ما تقراش اتونسيون فوالا هذا سي ان اكزومبل فوالا. L'argument et le contre-argument. Donc عندنا دركا هضرنا combien de procédés 4 هضرنا على la définition
l'illustration, le contre-argument, on l'appelle à l'autorité. Ça. On passe à autre chose. Toujours بقى تشفى معايا d'accord. صح. ولا نحبسوا عند les 4 هذو نزيدو 5e ومن بعد نعطيكم un petit exercice à faire. La déduction. Ça veut dire quoi la déduction? Ça veut dire quoi la déduction? Allez-y. Ça veut dire quoi la déduction? الجو نتراو واش معناتها la déduction s'il vous plaît. Déduire. Ça veut dire quoi la déduction? Et طولت وسيدي وش هذا la déduction le verbe déduire. La déduction tout simplement هي الاستنتاج. Ça veut dire quoi كيفاش استنتاج monsieur كيفاش صح la définition فهمناها انك تلقى لا فاي في ليكزامبل الاخر اللي من هي قال اسمه لو كونتر اكزامبل l'argument اسمه لو كونتر argument فهمناها donc l'appel à l'autorité c'est bon l'illustration نعرفوها. La déduction ça veut dire quoi tout simplement sert à démontrer la logique dans l'argument انك تسيي تجبد لا لوجيك تجبد المنطق الحاجه المنطقيه في الارغيومون تاعك داكوغ يعني تفهم الواحد وكانه الارغيومون تاعك راه منطقي دونك il faut l'accepter صح. l'utilisation de si انك تستعمل سي كي تقول لواحد لو كان هكذا تصرى هكذا لو كان يتبعك هو في هذاك الشرط الاول هذاك بار اكزومبل يفو يقدر يقبل الشرط الدوزيام نكون لكم اكزومبل تقدر ثاني دير لي كونيكتور دو لا كونسيكونس نعطيكم ان اكزومبل باش تفهم بيان. Si l'essentiel du sport était de gagner, le كان جا l'essentiel du sport était de gagner, beaucoup de sportifs l'auraient abandonné. بزاف sportifs يكونوا déjà abandonnés. D'accord? Voilà. هنا في زوج c'est vrai, c'est un contre-exemple en même temps c'est une déduction. في استنتاج لو صح يعني لو كان جاو سبور متعلق بالربح لو كان بزاف لي سبورتيف اللي راهم بطلوا لو كان جا سبور هو الربح c'est-à-dire si le sport était synonyme de gagner, beaucoup de sportifs l'auraient abandonné لو كان بطلوا. D'accord? Voilà. Donc هنا خدمت un argument à travers la déduction. نلعب بالسي برك هذيك يعني اش فعل سي تاع اذا داكور واخدم بها صح. تقدر تقول تا كي تبغى تقلبها لا كونسيكونس تقول beaucoup de sportifs n'ont pas abandonné le sport malgré l'échec. D'accord? Malgré l'échec. Donc l'essentiel du sport n'est pas de gagner. هنا ثاني يعني واش حبيت تقول حبيت تلحق له النتيجه باك تمد له مقدمه ومن بعد تمد له النتيجه من وراها داكوغ تقول له لو كان جا ليسونسيال تاع سبور هو الربح لو كان بزاف لي سبورتيف راهم بطلوا هذه وحده شغل تخدم بلا كونديسيون هي غراماتيكالمون سي لا كونديسيون داكوغ صح. مي هنا رانا في الكوتي سيمونتيك رانا في الجانب تاع المعنى دونك هنا رانا نهضروا شغل راك حاب تمد لا لوجيك للانسان اللي راهو يسمع فيك اللي راك تهضر معاه اللي راك تكتب له باه يفهم بيان تقول له لو كان جا باه يتبعك هو برك هو يتبعك تقول له لو كان جا سبور متعلق بالربح يقول لك روح ترى واش حبيت تقول لو كان بزاف سبورتيف لوغي ابوندوني لوجيك يا اخي حاجه لوجيك
حاجه منطقيه. لو كان جا متعلق بالربح لو كان بزاف بطلوا يا اخي. تري بيان فوالا هذه هي، قال لك سيغ ا ديمونطري انك تبين لا لوجيك دون لارغيومون. داكور فوالا صح. تقدر تخدم بسي، تقدر تخدم ثاني بلي كونيكتور دو لا كونسيكونس، مي تبدل لا فورم لا ريفورميلاسيون تاع لا فراز تاعك، تعاود دير لا ريفورميلاسيون باش المعنى يكون صحيح برك. تقول بوكو دو سبورتيف نون با ابوندوني، ما بطلوش. داكور دونك ليسونسيال دو سبور ني با دو غاني tout simplement. Voilà. Donc, on a les 5 procédés argumentatifs. Essayez de mettre une thèse. عندكم 5 minutes 5 minutes صح راهي وربعة تعدوا 9 صح. عندكم 5 minutes. Essayez de mettre لي une thèse في n'importe quel thème. تحب تكمل في السبور كمل في السبور. n'importe quel thème. تمد لي une thèse تاعك l'opinion تاعك داكور. ومن بعد مد لي من وراها deux arguments الا قدرت. تحب تمد لي ان ولا deux arguments. تحب تمد 5 مد 5 دبر راسك. المهم حنا قرينا 5 procédés. قرينا la définition, l'illustration, l'appel à l'autorité, le contre-argument et la déduction. Donc مد لي thèse ومعها des arguments, un ou plus d'arguments. داكور صح. ولي زارغيمون تاعك يكونوا مبنيين بواحد من لي بروسيدي اللي قريناهم هذاوين. وكي تبني لارغيمون تاعك بالبروسيدي قول لي دير اونتر بارونتيز وسمي لي لو بروسيدي هذاك. داكور علاه درت لوغي ابوندوني. استنى نشوف افير دو غرامير. علاش درت لوغي ابوندوني؟ حبيتي تقولي علاش درت مسيو لا كونجيغيزون هذه تاع لو كونديسيونيل باسيغ. فوالا هنا عندنا لا كونديسيون. لا كونديسيون يا منار عندها قواعد. كي تعود عندك سي تاع لا كونديسيون سي ويعود الفيرب اللي من وراها في البريزون. هنا في لامبارف في البريزون كي عندك سي والفيرب هنا في البريزون، الفيرب الدوزيام يجي في البريزون ولا في الفيتور. داكور كي يعود عندك سي بلوس لامبارفي. داكور سي بلوس لامبارفي، الفيرب اللي من وراها يجي في لو كونديسيونيل بريزون ولا باسي. داكور فوالا علاش لاخاطرش المعنى تاع سي بلوس بريزون تمدلك بريزون هذه يسميوها لا كونديسيون الشرط. لو كان دير دوك نعطيك درك. داكور si tu as ton bac avec un 18 de moyenne je te donne un cadeau. داكور يعني لو كان شرط هذا هنا شرط معناتها لو كان تجيب نمدلك هذه سي اون كونديسيون. بصح هنا الشرط دائما يكون في البريزون والفيتور. لو كان تجيب من بعد نمدلك ولا لو كان تجيب نمدلك. بصح لو كان نديرو سي ومعها حاجه في الماضي ما نقدرش نشرط عليك انا في الماضي يا اخي. ما نقدرش انا نشرط عليك حاجه في الماضي. بار اكزومبل حاجه صرات بكري نقول لك انا لو كان درت لو كان نمدلك هذه ما يسميوهاش شرط، يسميوها ليبوتيز، يسميوها الفرضيه. داكور وهنا هذه عندنا ليبوتيز تو سامبلومون. كي عندك امبارفي اللي من وراه تجي في البليس كو تجي في الكونديسيونيل باسي ولا بريزون. علاه ما درتش اوري ابوندوني؟ وي سي فري يقول لي هكذا بعد اذا ما رحتيش من الاخر برك منار لوغي ابوندوني. فوالا وي سي فري يونيتي. لا ميرسي بوكو صح. Voilà. Si l'essentiel du sport était de gagner, beaucoup de sportifs l'auraient abandonné. لو كان يعود l'essentiel du sport انك تربح beaucoup de sportifs l'auraient abandonné. بزاف لي سبورتيف يكونوا خسروا بطلوا. فوالا هيا اليزي عندكم 5 minutes قلنا تعودوا 9 مازالكم 2 minutes. اليزي 2 minutes. Des 2 minutes. Ouais, 2 minutes.
دونك الدرس تاعنا تاع اليوم ثاني يفيدك في لا كيسيون نيميرو 8 9 و 10 اللي تجي لا كيسيون دو ريفليكسيون. دونك يفيدك بزاف باش تخدم دو بونز ارغيومون. داكور، سي اون اوتر تكنيك دو ريوسير هذيك لا كيسيون. هاي 1 minute نورمال اون تيز و ان ارغيومون. برك خي قلت انا ارغيومون و بلوس كيما تحب تمد لي ارغيومون ولا بلوس في الكومونتير برك بلا ما ضال تكتب ولا تصور ولا الا كتبت وصورت نورمال يا اوكان بروبليم باش نزربو باك باسكو مازالنا 5 بروسيدي واحد اخرين فوتو عليهم ثم ثانيه اوكي مساهلين. شوفوا لي برك اشاك فوا شوفوا لي على واش رانا نديرو. دونك واش قلنا عندنا لا ديفينيسيون سي ان بروسيدي تقوي بها تمد بها اون كريديبيليتي مصداقيه لي زارغيومون تاعك. Voilà, qui تعرف حاجة باين بلي tu vas utiliser quelque chose de scientifique, quelque chose de vérité, d'accord, quelque chose de véridique, حاجة صحيحة. Donc راح تمد une certaine véracité, une certaine crédibilité les paroles تاعك، راح تمد مصداقية les paroles تاعك. Voilà، هذا d'un côté. D'un autre côté انك ترونفورسي بها l'argument. صح، هضرنا ثاني على l'appeal à l'autorité، يعني انك نداء للسلطة ولا الاستعانة بسلطة، يعني معناته واحد يسمعوا له الناس tout simplement. D'accord, voilà. Un scientifique, un savant, un artiste, ainsi de suite. Un sportif, quelqu'un qui est connu et reconnu. صح. هضرنا ثاني على l'illustration، c'est-à-dire donner des exemples. هذه من بكري تعرفوها، وقد ما تمد des exemples قد ما راح tu vas concrétiser، c'est-à-dire انك تجسد هذاك l'argument تاعك. D'accord, voilà. aussi هضرنا على لا ديدكسيون وهضرنا على لو كونتر اكزامبل. ليكزامبل انك تلقى فيه ديفو تجبدو وتقلبو كونترير تاعو، ولا ديدكسيون اللي هي الاستنتاج. tu vas utiliser si donc et ainsi de suite. Le Covid est un virus dangereux, il menace l'humanité. il menace يا هنا شوفي توجور الحاجه الاولى اي يا اخي ماهوش مع اتر فيرب موناسي، هذه دان كوتي. دان دوزيام كوتي ما تخدميش بالباسي كومبوزي كي تبغي تمدي حاجه فيريتي. داكوغ، تمدي حاجه فيريتي وحاجه ديجا تصرا درك يا اخي لحد الان او ميم طون في هذه اللحظه بالذات، سيتادير لو بريزون دينونسياسيون. دونك لو كوفيد راهو يموناسي في l'humanité، دونك utilise le présent de l'indicatif. Le présent c'est un temps de vérité ou c'est un temps d'énonciation. D'accord, voilà. Le Covid-19 est un virus dangereux, il menace l'humanité. Point. Très bien. Voilà. لو كان تزيدي لها دونك، لو كان تزيدي لها تولي عندك اون ديدكسيون. داكوغ، صافي با دير باللي هذو يكونوا منفصلين على بعضهم. يقدر كيما يكون هنا في حد هذا ليكزارسيس هذا حاجه مليحه، هذا ليكزومبل اللي درتو في حد ذاته. هذا ليكزومبل فيه زوج، فيه لا ديدكسيون الاستنتاج وفيه لو كونتر اكزومبل. يعني الناس تقول باللي ليسونسيال هو انك تربح، يستنى بزاف لي سبورتيف كون نبطلوا. داكوغ، فوالا. دونك مديت لو كونترير اكزومبل او ميم طون رانا نفكروا منطقيا. دونك فوالا، très bien, c'est une très bonne réponse. Donc je passe. الباقي حط لي la réponse تاعك باسكو فات الوقت. صح. le fait ça veut dire quoi fait le fait ولا les faits c'est-à-dire vérité، حاجه متفاهمين فيها احنا، حاجه عندها مصداقيه. داكوغ، يقدر تكون une loi scientifique، يقدر تكون une information scientifique، une loi de la physique. المهم في اي سيونس وين يكون فيها لي لوا، يكون فيها قوانين انسي دي سويت، وين الناس تستعرف بهم كوم سي دي فيريتي. دونك هنا نقولوا بلي سو سون دي في. صح، يقدروا يكونوا دي فيريتي سيونتيفيك، كيما يقدروا يكونوا ثاني اجوتي. قالك الهدف تاعها شنو هو؟ ajouter de la crédibilité، تزيد المصداقيه لي زارغيومون تاعك كيما لا ديفينيسيون. دون لي دي ستاتيستيك، هنا كي تمد لي ستاتيستيك الاحصائيات ماكش تمد في ان اكزامبل، مي راك تمد في حاجه حقيقيه. داكوغ، حاجه سي ان في، حاجه صرات وحقيقيه. تمد دي فيريتي جينيرال، جي تاع جينيرال، فيريتي جينيرال اي انسي دو سويت. دونك كي تستعمل باغ اكزامبل كي تقول لو les drogues provoquent des maladies de la mémoire comme l'Alzheimer، هنا راك درت بيان سور درت illustration باسكو قلت كوم، او ميم طون عطيتنا ان في. لا قلت دي مالادي، داكوغ، قلت دي مالادي il provoque des maladies، donc c'est un fait. en même temps زد عنده بان argument. داكوغ، فوالا. كون تقول provoque des maladies du cerveau ainsi de suite، فوالا راك مديت لنا ثاني ان في. فوالا، صح. ان اكزامبل
Le coronavirus a touché jusqu'à maintenant 36 204 de personnes en Algérie. Voilà, c'est une vérité. Le coronavirus a touché, par exemple, la thèse تاعي نفسها تاع هنا كتبتها هذا le Covid-19 est un virus dangereux. أنا نمد donc l'argument تاعي مش غندير تاعها المد تاعي. Le coronavirus a touché jusqu'à maintenant 36 204 de personnes en Algérie. D'accord. هنا كاينه la dangerosité تاعو الخطورة تاعو جاية هنا. D'accord. Donc هاد la dangerosité هذه تقول لي monsieur ما قلتش باللي مات وقلت باللي تقاس وباكي oui c'est-à-dire باللي c'est un virus a une grande propagation ذو انتشار واسع والفيروس اللي عنده انتشار واسع او خطير d'accord voilà صح هنا يمديت ان في donc le عندنا 6 définition contre-argument appel à l'autorité illustration déduction effet ولا 6 روح le 7e analogie l'analogie هيا les jeunes hommes les jeunes filles dans les commentaires, ça veut dire quoi une analogie? Une analogie, ça veut dire quoi une analogie? La rue n'est pas un endroit approprié pour les jeunes car ils sont menacés par des maux sociaux tels que la violence et la drogue. Très bien, voilà. Voilà, très très bien. Tu as illustré ton argument. Très bien. Teshabah. Oui, voilà. L'analogie, c'est-à-dire teshabah. Tchouf, teshabah. Qui m'a la comparaison. Donc, permet de montrer des points de ressemblance entre deux éléments. تسمح أنك تبين نقاط تشابه ما بين زوج عناصر. Autrement dit, la comparaison. D'accord? Voilà. Donc, exemple. La religion. Oui, la religion. Pardon. La religion. Ça, un exemple. L'analogie, c'est-à-dire tashbih, voilà, tashab, voilà, qui m'a business. La religion est au musulman et ce que le pilier est à la maison. Donc, voilà. La religion est au musulman ce que le pilier est à la maison. الدين بالنسبة للمسلم هو كيما البيليي اللي هو العمود تاع الدار داكوغ الاعمده بالنسبه للمنزل تخطيك الاعمده قواعد تاع المنزل يطيح هكذا ثاني لو musulman لا ريليجيون اي تو musulman سو كو لو بيليي اي لا ميزون داكوغ تولات باللي اي او اي ا كيما هنا درنا او باسكو من وراها ماسكولين هنا درنا ا باسكو من وراها فيمين هذا ما كان يعني تخدم بلوكسيليير تقدر دير ثاني تاع لا كومباريزون كوم او تيل داكوغ ودير من وراها ان سول مو فوالا باغ اكزومبل ما تدخلش بزاف كي دير بليزيور مو من ورا كوم من ورا تيل كو راح تدخل في ليلوستراسيون دونك لا ريليجيون ايتون مسلمون سو كو لو بيليي ايت ا لا ميزون الدين بالنسبه للمسلم هو كيما القاعده كيما العمود بالنسبه للمنزل فوالا هنا عندنا لانالوجي شبهت الدين بالعمود فوالا لا ريليجيون ايتون مسلمون سو كو لو بيليي ايت ا لا ميزون كورونا كوفيد 19 est l'un des virus les plus dangereux. On peut dire qu'il est un peu mystérieux. C'est pourquoi les scientifiques prennent d'une longue période afin de trouver le vaccin. Très bien, voilà. Donc, on a un raisonnement logique, déductif. Voilà. تفكير منطقي استنتاجي. Voilà. Mystérieux, c'est pour cela les scientifiques طولوا ما لقاولوش là le vaccin. صح la religion étant musulman ce que le pilier est à la maison. Donc هذه l'analogie اللي هو المقارنة. Donc شحال ولا عندنا دوك نورمالمون عندنا 7 نعاودوهم عاود معايا ثاني بلا ما نقول لك انا définition illustration appel à l'autorité
contre-exemple, voilà, contre-argument, déduction, analogie, fait. Voilà, هذوما لي 7 procédés argumentatifs اللي قلناهم لحد الآن. مازالونا 3. صح، عندنا لا ريفوتاسيون اللي هو النقض ولا الدحض. داكوغ، ماشي الرفض، ماشي لو ريفو. لو ريفو هو الرفض برك. داكوغ، انا نرفض. Je ne suis pas d'accord. D'accord. Je ne suis pas d'accord. Je n'accepte pas. Ainsi de suite. هذا مجرد رفض برك. داكوغ. لا ريفوتاسيون انك تدحضها. داكوغ، انك تبطل الحجة هذيك حاب يقول. Vise à donner des arguments plus solides encore que ceux donnés par l'interlocuteur. On utilise même si généralement. يعني تمد des arguments solides كثر من اللي مدهم l'interlocuteur. L'interlocuteur يمد des arguments solides تاعك لازم يكونوا solides كثر من تاعو. صح، طريقة باش تفوت من l'argument لارغيومون واحد اخر دير ميم سي. داكور، يعني اتولى même si la plupart des gens sortent، حتى واغلب الناس راهي تخرج، cela ne veut surtout pas dire que le virus a disparu. Donc واحد يجي يقول لك بلي le virus a disparu، هاي الناس الكل تخرج. واش معناتها مادام الناس الكل تخرج c'est-à-dire le virus a disparu؟ نو، معناتها الناس ما تخممش تو سامبلوم. فوالا، تبع برك. وي، انني نهضر. داكوغ، فوالا. اللي يحس باللي الهضره هذه يعني نشرع عليه، داكوغ، يحس على روحه، يا اوكان بروبليم. فوالا. المهم، صح، même si la plupart des gens sortent، cela ne veut surtout pas dire que le virus a disparu. même الناس كل راهي تخرج، هذا ما يدلش باللي الفيروس راهو اختفى. داكوغ، لو كان الناس كل دير حاجه صافي با دير باللي هذيك الحاجه راهي صحيحه، حب يقولها. في القران اخي توجور تلقى اكثرهم، الاكثريه من وراها مع حاجه مش مليحه. اكثرهم لا يشكرون، اكثرهم لا يعقلون، لا يفقهون، انسي دو سويت. فوالا، هنا واش هي لا ريفوتاسيون؟ انك ترفض برك بطريقه مليحه، تقول حتى ولو même si la plupart des gens sortent، حتى واغلب الناس تخرج، cela ne veut surtout pas dire que le virus a disparu. هذا même si، وقول مد لا بروميير فراس تاعك، ومن بعد تقول لي مسيو هذه تاع لا كونسيسيون تاع لوبوزيسيون. وي وي، ماناش نهضروا على غرامير، هنا رانا نهضروا على لو سونس، على لو كوتي سيمونتيك. داكور، فوالا. Même si la plupart des gens sortent، cela ne veut surtout pas dire que le virus a disparu. Donc même si تستعملها بزاف باش تمد حجة واحدة أخرى. داكور، كونترير على الحجة تاعك. كيما تشبه لو كونتر ارغيومون، مي كثر انك ترفض برك، رافض بلا ما تمد ارغيومون واحد اخر. داكور. لاكيمولاسيون، نورمالمون تعرفوا لاكيمولاسيون. نعاودو توجور باش ما ننساوش. عندنا لا ديفينيسيون، l'illustration، l'appel à l'autorité، le contre-exemple، la déduction، le fait، واللي درنا هذا وين؟ la réfutation. دونك عندنا 7، مزدت واحدة 8. وين هذا ال 8؟ la définition, l'illustration, l'appel à l'autorité, la définition, l'illustration, l'appel à l'autorité, la déduction, les faits, le contre-argument, la réfutation. C'est le 8e. Oui, il a le 8e. On l'a le 8e. Non, on a le 8e. Réfutation. L'analogie, oui. Bien sûr, l'analogie. Voilà, ça. L'accumulation. Accumulation, c'est-à-dire quoi؟ من le verbe accumuler، معناتها يراكم، ستراكم، يركم، معناتها يحط حاجه فوق حاجه فوق حاجه فوق حاجه. شغل هذاك السيد اللي حتمدوا لي زارغيمون تحط له بزاف حوايج فوق راسو يتغمن يسكت. داكوغ، فوالا، صح المعنى تاعها هكذا راكم تعرفوها. utiliser plusieurs éléments à la défense d'un seul argument. عندك ارغيومون واحد فريد وتخدم تحط بزاف فيه عناصر يقويو هذاك الارغيومون الاخر انه يولي ما يهدرش. باغ اكزومبل، réussir au bac vous donnera la possibilité، كي تنجح في الباك عندك la possibilité d'intégrer une université، avoir un diplôme، élargir votre champ de connaissances et rencontrer de nouveaux gens. توليت واش درت؟ عندنا لو سول ارغيومون تاعك هو انك كي تنجح في الباك تمدلك بزاف لي بوسيبيليتي، يمدلك بزاف بوسيبيليتي، فرص عفسه كيما دي شانس. فوالا، réussir au bac vous donnera plusieurs possibilités. par exemple، هذا سي ان ارغيومون، وتبدا تحط له من فوق بعضهم هكذا. من تقول باغ اكزومبل، ما تقولش باغ اكزومبل، ما تقولش من وراها باغ اكزومبل. كنت تقول باغ اكزومبل يولي illustration، تحطهم ديريكت.
Réussir au bac vous donnera la possibilité d'intégrer une université, virgule, avoir un diplôme, virgule, élargir votre champ de connaissances, virgule, rencontrer de nouveaux gens. Voilà. حطيتهم له الكل فوق راسه يسكت. D'accord. Voilà, هذه هي l'accumulation. Directement يتقنع, il sera convaincu. Enfin, يكون un argument plus ou moins convaincant. Donc l'accumulation. نعاودو. هاي دوكا معنا 9. صح. عندنا la définition. عندنا l'illustration. عندنا l'appel à l'autorité. عندنا le fait. عندنا la déduction. عندنا le contre-exemple. عندنا l'analogie. عندنا la réfutation. وعندنا l'accumulation. d'accord 9 لحد الان رانا قاريين 9 ماشي شرط تستعملهم الكل استعمل اي واحد فيهم بيان هذه من جهه تفيدك في هذه في هذه الحاجه من جهه دوزيام كي تروح لو تكست ويعود لو تكست تاعك ارغيومونتاتيف راح تلقى ايزيمون فاسيلمون تفهم لوتور واش من استراتيجي راه يتبع فيها داكور واش من استراتيجي قاعد يتبع فيها لوتور باش يمد لي زارغيومون تاعو وهذه تعاونك في لو كونت روندو تاعك داكور يعني تقدر تقول تقدر دير ان كونت روندو سامبل سامبليست داكور تاع d'abord il présente la thèse voilà il donne la thèse il avance la thèse suivi de plusieurs arguments premièrement le premier argument ensuite deuxième argument troisième argument sinon تقدر تقول dans le premier paragraphe l'argument avec lequel pardon l'auteur a débuté a défendu sa thèse était un argument basé sur l'accumulation يعتمد على l'accumulation وتمد l'argument هذا دونك هنا المصحح راح il sera impressionné راح يكون منبهر فوالا انك تعرف لي فيس هذو وهذا بان تفهموا الدرس هذا راه كاين في لو بروغرام يعني ما جبتوش من راسي والله هذا الدرس تاعكم صح لو ديرنيي بروسيدي لا ديسكريبسيون اللي هي الوصف تو سامبلومون باش توصف اي حاجه بينين لي بروسيدي ارغيومونتاتيف اللي تقدر لي بروسيدي غراماتيكو اللي تقدر تخدم بهم لي زادجيكتيف كاليفيكاتيف تحتاجهم في الوصف لي كومبليمون دو نون تحتاجهم في الوصف ولا بروبوزيسيون سيبوردوني ريلاتيف تحتاجها في الوصف تعرفهم الكل ما تقوليش هكذا كومبليمون دو نون بروبوزيسيون سيبوردوني ريلاتيف ما نعرفهمش الاسماء باك ما تعرفهمش مي كي تشوف ليكزامبل تفهم صح ولا مليح الحاجه الاولى واش دير بلا ديسكريبسيون رونفورسي لارغيومون اون كيستيون هذاك لارغيومون اللي راهو محل النقاش renforcer, le rendre plus palpable et plus concret تقلبو من الموس من جهة utilisation كيفاش تخدم به utilisation des adjectifs qualificatifs complément du nom et proposition subordonnée relative ها عندك un exemple réussir au bac avec une bonne moyenne كي تنجح في الباك avec une bonne moyenne vous donnera la possibilité تبان بلي راح نخدم بالاكيوميلاسيون هي انا d'intégrer une université respectable شوف université وصفتها respectable درت adjectif سهله يا اخي تقدر تقول une bonne université راك درت adjectif ثاني داكوغ انا راك تقوي راك دير في لا ديسكريبسيون qui vous garantira une meilleure formation كي هذه كي تلقى ان نو من وراه كي هذه طريقه للوصف يا اخي تقدر تقول le petit garçon كيما تقدر تقول le garçon qui est petit يا اخي هكذا والله هذا في زوج طرق تاع وصف تاع لا ديسكريبسيون تقدر تخدم بلاجيكتيف تقول بوتي بركو تسكت لو بوتي غارسون فوالا تقدر تمد اون توت اون بروبوزيسيون يعني جمله فيها الداخل فيها فيرب ما نقدرش نقول لها جمله نقولوا هنا بروبوزيسيون نقولوا لو غارسون كي اي بوتي هناك مديت اون بروبوزيسيون سوبوردوني ريلاتيف سميتها هكذا اللي فيها كي داكوغ جمله الموصوله Donc, réussir au bac avec une bonne moyenne vous donnera la possibilité. Réussir au bac avec une bonne moyenne vous donnera la possibilité d'intégrer une université. Une université respectable. Ce qui dit le respectable, la description, تلعب دور في la conviction, في الاعتقاد تاع الناس. Qui, بعد زيد توصف هذيك l'université qui vous garantira une meilleure formation اللي راح تضمن لك تكوين مليح voilà formation supérieure bien sûr شوف supérieure مديتها الفورماسيون تاعك d'accord voilà donc les adjectifs qualificatifs et la proposition subordonnée relative صح le complément du nom هو tout simplement تمد un nom اخي وتزيد من وراها دو باغ اكزومبل نيماجينيو دير في بالك بلي الجامعات في الجزائر وكل موسم كيف ديبلوم فريده بان تفهموا تقرا في الجي تقرا في وهران تقرا في مسيله تقرا في سطيف تقرا بارتو ديبلوم واحد فريد صح الترتيب تاع الجامعات ماشي كيف مي ديبلوم هنا في الجزائر كيف بان تفهموا هذه برك واحد ما يقول لكم بعدا قرا في الجي خير قرا في نو كاش منها افير فورماسيون برك
افيرماسيون حقره وجامعه فيها حقره جامعه ما فيهاش ما عليناش. المهم نوليو نيماجينيو باللي الجامعه تاع الجي باغ اكزومبل هي المخيره فيهم كلنا نحطوها هنا. هي الجامعه الكلاسيه الاولى وقيلا على بالك هما عندهم قداه المعايير في الكلاسمون. كي يقول لك الجامعه الاولى في الجزائر تولها المعايير كيما المسيله راهي نيميرو 3 بصح نيميرو 3 في البحث العلمي وقيلا وفي الثاني في عدد الدروس المتوفره على سيغ انترنت. معناتها تقدر تقرا سيغ انترنت اكثر من تقدر تقرا في اي جامعه واحده اخرى. عندهم بزاف لي كور سيغ انترنت باغ اكزومبل. لاكسيبيليتي ثاني تقدر تخرج بزاف حوايج تقدر دير دوموند من السيت ما عليناش. هذه باغ اكزومبل نقولوا حنا لونيفرسيتي تاع الجي ديروا باغ اكزومبل تحبي دير لو كومبليمون دو نون تو سامبلومون دانتيغري لونيفرسيتي دو يعني دو تاع بريبوزيسيون الجي d'Alger l'université d'Alger هذاك سي لو كومبليمون دو نون. دونك هذه سي اون مانيير دو ديكرير. هادو هما لي دي بروسيدي ارغيومونتاتيف اللي قريناهم اليوم. دونك commentez s'il vous plaît si vous avez compris. En même temps قول لي الا فهمت. En même temps ثاني essayez de trouver un thème. خرج لا تيز تاعك خير لي موضوع دير فيه تيز بوغ ولا كونتر كيما تحبتها ودير لي ان ارغيومون ولا دو من لي 5 اللي قريناهم الاخرين. داكوغ قرينا 5 الاخرين قرينا مانيش شافي على الترتيب اللي قرينا قرينا لا ديسكريبسيون قرينا لا ريفيتاسيون الله مش فيت على بالك اللي قريناهم الاخرين هذو نقدر نجيبهم الكل مي مانيش الترتيب تاعهم. لاكيميلاسيون لا ديسكريبسيون لا ريفيتاسيون l'analogie et le fait. هذا هما اللي قريناهم 5 الاخرين. donc fait, analogie, réfutation, accumulation et description. Donc essayez de formuler une thèse avec un argument ou deux se basant sur les procédés argumentatifs que je viens de vous les dire. Donc allez-y. Oui, tout est clair, alhamdoulilah, oui c'est clair, ça va monsieur, alhamdoulilah, allez-y. Donc عطيونا هذه et on termine sur ceci. Allez, donnez-moi quelques exemples s'il vous plaît. سهلة مرة خير برك هذا ما كان. قرينا لا ديسكريبسيون نعاودوهم l'accumulation, la réfutation, l'analogie et le fait. Le fait, l'analogie, la réfutation, l'accumulation et la description. Donc, essayez de formuler un argument. ومليح عليك والله مليح عليك هذو باش تريبوندي على لا كيستيون دو ريفليكسيون منها غادي تزيد تطور في المهارات تاعك. داكوغ لا كيستيون دو ريفليكسيون زيد تطور المهارة تاعك تولي فريمون دي زارغيومون كونفينكون تحتاجها في حياتك هذه على كل حال. كي تبغى تقنع اي واحد فوالا هاهم كيلكو بروسيدي اللي تقدر تستعملهم. كاينين كثر كاينين واحد 20 وقيلا بوتيتر بلوس مي هذو لي 10 اللي في البروغرام وقيلا ما عندكمش 10 بالك 5 ولا 6 مي هذو تقدروا لهم نورمال. اليزي.
Le sport est un moyen pour développer le corps. صح. إلياس زيد بين كثر. أنا تجيني لا كيستيون في راسي كيفاه ديفلوبي كومون ديفلوبي لو كور. تخيل يمد لي تحب تمد لي اون ديسكريبسيون هنا باك كون كور باك تزيد لا ادجيكتيف باك تولي طربك تولي هايله لارغيومون تاعك يولي فور كور زيد لو ادجيكتيف فريد برك تولي راك درت لا ديسكريبسيون تولي راك ندير لا ديسكريبسيون وتحس بلي لارغيومون تاعك تبدل. هاي شكون لو سيزيام اللي راه معنا؟ عندنا ايمن الياس هنا عبد الرحيم ومنار. شكون سيزيام؟ développer un bon corps voilà un corps musclé ainsi de suite un corps sain. المهم تمد تاع ان adjectif تمد ان adjectif يزيد l'argument تاعك يقوى اكثر. d'accord انا قلت comment construire un argument solide. d'accord يعني مش n'importe quel argument argument وين يكون solide وين يكون dur ولا difficile à réfuter باه واحد يدحضو لك يحبلو. d'accord très bien هاك درت la description c'est bien. استغفر الله استغفر الله. شكون لو سيزيام؟ والله هذوما ستة. نو شكون لو سيزيام؟ سيزيام زاد ما عرفتش شكون لو سيزيام معاكم ما عليناش. هاي اعطينا ترى argument يكون يكون fait à base de ces derniers 5 procédés argumentatifs. هاي ترى argument واحد باك ليش
les protéines et les nourritures sont des autres moyens très importants pour trouver un bon muscle. Très bien. Voilà. Scientifiquement parlant. Voilà. هذا c'est un fait. Voilà. تخصك la nourriture protéinée. نكون طعام فيه les protéines بزاف. Voilà. Sont des moyens très importants pour trouver de beaux muscles. Voilà. Pour former de bons muscles. Voilà. Très bien. توجور تولي لا لونغ تاعك برك ايمن صلح اللي فوت قد ما تقدر هكذا باش نشوف كاين الديفيرونس ما بين امبورطون و امبورطونس. شوف لي تلقى فيهم اونس وكل اسماء هكا لامبورطونس لا ديكادونس لانتيليجونس هذو كل اسماء داكوغ الذكاء الانحطاط الاهميه. امبورطون هي مهم داكوغ و اونس هي الاهميه وتلقى اونس عربي الاسم تاعها. Ah, très bien. Ilias et Ayman, déjà, ils ont répondu. Les autres? Je crois que la drogue est un danger qui menace l'humanité. Qui menace l'humanité parce qu'il détruit la santé. Par exemple, il fait des maladies du synaptique. Oui, les synaptiques. Les synaptiques, ما همش الأعصاب هما ما بين الأعصاب. Les synapses هذو يجوا ما بين الأعصاب. شغل normalement voilà parce que ça fait longtemps اللي قريناهم en psychologie. هي الأعصاب اسمهم les neurones. D'accord. Les nerfs كاينين les nerfs les neurones الخلايا العصبية اسمهم les neurones. donc هذاك كاين واحد الفراغ ما بين نيرون ونيرون ما بين عصب وعصب. هذاك الفراغ الداخل ماهوش فراغ يعني فيه واحدة المادة هذيك هي اللي تخلي المعلومة تفوت ما بين نيرون ونيرون. هذيك اسمهم les synapses. Voilà. Du synaptique, du respiration, ainsi de suite. Très bien, très bien. Voilà. En même temps, des faits, en même temps des exemples. Donc deux procédés dans un seul argument. Hey, là, c'est un très bon argument. Voilà. De rien, je t'en prie, Aïm. بصحيحة لا دروغ دير ثاني مشاكل ما بين في لي سينابس. اسمها المشابك وانا غاب والله ما على بالي. بالك الله اعلم والله جو سي با. Très bien, معنا 3 réponses مازالو لنا 2. سيزيام وراه وقيلا قلت له حس باللي ديرونجيتو. allez-y. هاي عبد الرحيم منار. عبد الرحيم l'apprentissage des langues étrangères profite à la personne et l'aide à communiquer avec les autres de l'extérieur de son pays. Très bien. واش من البروسيدي درتو هنا؟ شنو البروسيدي درتو عبد الرحيم dans ta réponse? Le Sahara algérien, c'est un trop beau enthousiasme qui attire les touristes de tout pays du monde à travers ses dunes dorées et ses oasis comparant dunes paradis. Très bien. Comparé à une paradis دجاخير. خير من المقارن بالجنة المقارن جاخير. Comparé à une paradis, d'une paradis, à une paradis. Oui. Très bien. هنا راهو باين بلي la description elle est très la description en même temps عندك l'analogie.
Très très bien. Donc deux procédés dans un seul argument. Très bien. Voilà. Abdelrahim, je vais procéder. L'apprentissage des langues étrangères profite à la personne. Mhm. Et l'aide à communiquer avec des autres pays. كان ناحية ايه بتجي هايلة ندير فيرغول تجي شوية accumulation. Oui, كاين les compléments de هنا mais ce n'est pas vraiment une description. Apprentissage des langues étrangères profite à la personne. La définition. Non, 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 la définition que nous متفاهمين فيها أكلها عبد الرحيم. La définition تكون quelque chose de réel. يعني quelque chose متفاهمين فيها صح. Là, par exemple, définir les langues étrangères, définir l'apprentissage. هنا واش راك تمد هنا راك تمد في لو بوت راك تمد في الهدف تاع l'apprentissage des langues étrangères. C'est bien. La fonction, comme si la fonction. Mais il n'y a aucun problème. Mais c'est un argument solide avec les autres de l'extérieur de son pays. تقدر تكون درت برك زيد دخلت لها شوف سي ان ارغيومون سوليد ماشي معناته لازم يكون معاه انا قلت لكم كاين واحد الفان كاين واحد الفان تاع بروسيدي ارغيومونطاتيف مي تقدر كون دير هذوك لو مو كيما باغ اكزومبل ولا تخدم بلي فيرغول راح تمد اكيوميلاسيون راح تمد لارغيومون تاعك يتبدل مره شوف l'apprentissage des langues étrangères profite à la personne virgule l'aide à communiquer avec les autres de l'extérieur de son pays point. C'est non. L'apprentissage des langues étrangères profite à la personne. Par exemple, il l'aide à communiquer avec d'autres personnes de l'extérieur de son pays. Voilà. Très très bien. Donc, merci beaucoup pour votre attention. À demain, Inch'Allah, à une deuxième séance. أنا رادت لكم مرة اللي فاتت واحدة. Il n'y a aucun problème. كيما قلنا السمانة الجاية إن شاء الله نكونوا مخلصين التكست argumentatif, les débats d'idées كيما راهم, le projet كيما راه. Ou la semaine d'après, Inch'Allah, ندخلوا l'appel ونحيو ثاني من طريق. Donc 2 semaines, Inch'Allah, et on termine avec le programme. Comme vous faites la pratique, je vais vous élaborer quelques sujets à proposer. نخدمكم شوية des sujets اللي نشيك فيهم, des thèmes هكذا يقدروا يجيو. Enfin, يقدروا يجيو. Ça veut pas dire بلي راح يجي, mais ما على بالناش حنا واش راح يجي في الباك. ليسونسيال تيم جديد عليك حاجة مليحة. خاطرك توالف جديد عليك خير من توالف باللي تعرفهم. توالف جديد كي تروح للباك ما تشوكاش موالف جديد. D'accord, voilà. Donc, à la prochaine, Inch'Allah, à demain. Prenez soin de vous. Restez à domicile. غير للضرورة برك. Donc, à la prochaine. Salam alaikum. بقاونا على خير.